امی حالی که هسته، در حال حاضر که مثلا تارگت کیلینگ وجود داره یا دیگه داره، ما اینی را در نظر خود ما یک پینټینگ جور کنم که امی لیڈرای از مو یا مثلا مردم از مو، تمام مو که هسته در اوتر واقع هسته که تمام چیز مهیا یا مثلا گفته شه هسته اوتر، مو اوتر چیزا که مور مثلا امو که مور مکشه، مور میری دست خو بله دست خو گرفته شور نمیدی. مثلا مو که استه هیچ حرکت نمونی. مو که استه اینا ره که استه اگر مو که چیز باشه پینټ کنم، توسط مردم برسونم، مردم واقعا در منش جذبات پیدا میشه که مو که استه واقعا که استه دست خو بله دست خو ایشته در مقابل دشمن ایسته نمیشی. ای که استه. خب، منظور از شما است که شما در آینده خود یک نقاشی یا یک پینټینگ کردین که امو پینټینگ نمایانگر از اتحاد، از همبستگی و چیزهای دیگر باشه. بله، ایتر هم است. مثلا هر گفتم نه که امی مو می‌تونی توسط پینټینگ خو که است مو بسیار چیزا را که است به مردم برسنی، پیام خو. خب، قسمی که شما بیننده‌های عزیز صحبت‌های رضا جان شنیدین، در همینجا یک وقفه کوتاه داریم. بعد از وقفه برنامه ادامه داره. شما و این وقفه کوتاه. خب بیننده عزیز، بازم شما را خوش آمدید میگم د امروزنه پروگرام دیدار آشنا از طریق تلویزیون میچید. برنامه از مو امروز مهمان خانه رضا جان استه. شما را بیننده عزیز، کسایی که تازه در برنامه از مو پیوسته، او را مجددا خوش آمدید میگم. خب، رضا جان، مایم سر زندگی شخصی شما که شما ازدواج کردین نکردین یا تحصیلات، هنوز مصروف تحصیل هستین یا تحصیلات در پایان رساندین؟ نه. در باره چیز پرسان کردین، چون ما خود ما که استه فی الحال که استه تحصیلات مونم، چون از پیش که استه ما را اقتصاد یاری نکرده. ما که استه، پدرم که استه خدا بیامرز شده در دوران طفلی ما. ما که استه در او وقت که استه کار می‌کردیم، پشت مثلا چیز بودیم که مثلا یا کرایه خانه یا مثلا اقتصادی چیز که پورا می‌کردیم. مشغول اقتصاد بودیم. بله، مشغول اقتصاد بودیم. یا که استه فی الحال که استه برادرا که استه کار مونه دیگه، خود ما که استه دیگه دوباره گفتم که اگر هنر نقاشی که باشه، گفتم نه که تعلیم من به پالویش ضروری استه و تعلیم هر وقت که شروع کردی هیچ چیز نیه که مثلا در نظر خود ما سعی مونم که تعلیم هیچ وقت از پیش آدم نموره دیگه. البته که فی الحال وقت ما گذشته، مگر ما در نظر خود میگم تعلیم ما نو شروع کنم، باید نو زندگی که می‌خوایم شروع کنم از تعلیم شروع میشه. واقعا که تعلیم یک چیز خوب است که ما توسط تعلیم که استه پیش بریم دیگه. فی الحال که استه ما خود ما دوران مکتبم که می‌خوانم و انشالله آینده ها که مثلا گفته شی مکتب ما خلاص شد، هنر نقاشی من در جای خود رسید، بعد از او بعد در فکر چیزا مفتیم. مطلب فی الحال مجرد هستین؟ بله. خب، قسمی که اینا گفتن، اینا در اثر مشکلات اقتصادی که داشتن، از این پدر از اینا در طفلیت خدا بیامرز شدن، خدا ببخشه ایشانه. اینا مشغول اقتصاد و روزگار بودن. فی الحال هم اینا میگه که اینا مشغول تعلیم است، در تعلیم رو آورده. تعلیم هیچ وقت بیننده عزیز دیر نیه، ماهی را هر وقت از او بگیری تازه است دیگه. بیننده عزیز، بازم دوستایی که تازه در برنامه پیوسته، اونا را خوش آمدید میگم. خب، رضا جان، حاله برای از مو بگین که شما در هنر نقاشی پنسیل هم کار میشه، کلر هم کار میشه و لایف اسکیچ هم هسته. شما مثال کدام چیز زیادتر کار کردین، در کدام چیز زیادتر علاقه‌مندی دارین؟ ما کسته گفته شما که پنسل کو یک چیز هسته که در زبان ازرگی از خودمون ما اگر چیز کنی کسته اور خاکه میگه. مثلا خاکه، یک چیز خاکه رو می‌کشی، بعد از او کس مو ده بله از او کس کلر میندازی، مثلا کلر زیاد کنی، مثلا چیزای چیز کنی. یا مثلا در زبانهای دیگه که میگه اسکچ. اسکچ که است پایه یک چیز است که مثل انسان ده بله استخوان خو استه، پینټینگ هم امو رقم ده بله اسکچ است. اگه اسکچ تو صحیح بود یا مثلا اونمو که است بسیار اسکچ تو باید خوب باشه. اگر نباشه، خوب نباشه، هر چیزی که جور کنی، مثلا گفته یک چیز کیل جور کنی، کیل میه دیگه، چون هر چی کلر خوب بله شی بندازی خوب شی معلوم نمیشه دیگه. ما که است همی از پنسل خالی اسکچ میشه قچین. دوم دیگه کلره، چون دوران چیز میه، همو قابلیت خو نشان میدیم که است ما کلر که است گفته شی چیز منی که ما مثلا بعضی چیزایی که خیالی جور منی، خیالی که جور کدی، ما که است باز دزو وقت که است ما کلر که است چیزای از پیش خو هم که است زیادی می‌تونی، مثلا انداخته می‌تونی که یعنی کلر باید اینی تر باشه. مثلا یک انسان که بله چهرهش یک احساس است، ما باید احساس بر کنیم دیگه. از او بعد که است ما همی چیز مونی، همی کلر. از او بعد که است مثلا خود ما که است پنسل کلر هم زیاد کار کدم دیگه، آیل کلر کار کدم دیگه. منه از اینا که است واټر کلر، مثلا پیستل، سافت پیستل دیگه. اینا که است مطلب خود ما که است منه از اینا که است آیل کلر، فقط پنسل کلر، دیگه چیز تو کار نکدم، یک ساده که است. بسیار تشکر. در نظر شما یک نفر اگر بخواه هنر نقاشی را یاد بگیره، اونا باید کدام راه را اختیار کنه؟ اونا که از در نظر از ما که است اگر اختیار کنه، مثلا گفته شی فی الحال که است دمی علاقه خودون ما یا مثلا دمی کویټه یا مثلا دمی جایی که مو هسته، اینجا که است یک رقم شروع کده که از پایه شروع نکده، از بالا شروع کده. اگر مو مثلا گفته شی در حساب خواندو بگیری که مگه از قرآن شروع کده، الف بر نخوانده، بله قرآن رفته. حالا اینجا که است مثلا سیده بله فیس، فیس که است بهترین، مشکل‌ترین کاره که یک شاگرد در 2 ماه یا 3 ماه که است یا در توسط یک سال که است دل ازو ر بد مونه و از هنر که است دور میشه. و در نظر خود ما که است از اول که است ما اگر مثلا گفته شه اگر کدام جایی که شاگرد یاد بدیم، باید جای کلان باشه که چون همی استیل لایف شروع کنه، چیزایی که مثلا در پیش روی خو مینگرنه، مثلا یا درخت مینگرنه یا مثلا یک کوب در پیش شی میله یا مثلا یک بوتل در پیش شی میله یا مثلا همی بعضی چیزایی که سامانای خانه هسته، همینا رو که است پیش بیله جور کنه. بهترین راهش همیه، بهترین راهش همیه. بعد از اون می‌تونه که یک چیزایی باشه که گل باشه، پس پشت گل باشه یا مثلا درخت باشه، کوه باشه، اینا رو که است آهسته آهسته جور کنه. از بعد که است می‌تونه منه لایف باشه. البته می‌تونه که بره یا مثلا برار خوره یا مثلا کسی خوار خوره یا مثلا بعض از عضو خانواده خوره که است پیش روی خو بشینه جور کنه. یا مثلا او رقم اگر نمیشینه، مثلا که میگه برادرش میگه ما نمیشینم یا مثلا خوارش میگه ما نمیشینم، تو ما رو جور کن، بهترین شی آینه کلان پیش روی خو بیله که است او که است همو چیز خود خو جور کنه، همو فیس خود خو جور کنه. بسیار خوب، دیدگاه شما متفاوت است. شما می‌خواین که، البته دیدگاه شما رقم است که باید اول از فیس شروع نشه، باید استیل اسکیچ باشه تا که فیس قسمی که شما بیان کردین، یکی از مهمترین چیز بیان کردین که در هنر نقاشی است. خب، گاهی دیگه در اینجا کدام کلاس ملاس هم گرفتین، استودیو هم پارو کردین؟ بله، یک چند وقتی که ما در سحر اکادمی در پل سید گرنیټ که استه، اونجا که استه ما چیز کردم، استودنت پیش ما بوده دیگه. او هم که استه تقریبا یک چند وقت بود، از او بعد که استه ما کدام مشکلات داشتم، از اونجا چه رفته نتنستم. باز اینال که استه دیگه در خانه ایم دیگه فی الحال. اگر کدام اینستیتوت یا کدام سنتر از شما دعوت بدیه که شما در اونجا کلاس بگیرین، شما آیا آمادگی شی دارین که کلاس بگیرین؟ بله، اما گفته می‌تونم که باید که یک استودنت ما بگیرم که مثلا در وقت معین باشه، چون پینټینگ که استه در اگر مثلا یک انسان